واحد واتان عويسكي واريا تي في نيكاس باشا و سومري هادي بحكم هي نيكاس وركا وي شيغي و خي يغو يري غوريغا ماركا لا غارو شاحا حد حد قودا اوغ لا كوندف بحاي قولي يا غورار ده بيق فانت وينه وكلان كان هباري رورتي هادي بحكم هي و خغانا و جوقتا غمادي يا جيدكا ورغري فرن فلحيه الربال علي حسن انت سوايس كفد بو يغو يري ما شاء الله هادي ابو حكم ما غوري سن بو يغو يري ما شاء الله قال لي عمل كيدن بوي ما قال انكو كما ورنو وردي لموغي واخ ويدينو قال كسيغني انت يا وريريدا ديوا سيدا نو ورن حسيغان سفكي هادبا فيديو غا اركتان وحا ان كو سو قادنينا عويس كوريات تي في ويغ انو سو ادن هادبا اني ديكا لبخو عويسكي وريات تي في ايديكا السلام عليكم ورحمه الله وبركاته دمان دد وينها وريات تي في داون يوم ميل والباد عالم كجوغتان وحاد كو سو دواتان وريات تي في هادبا عاو عويسكي وريات تي في وحان ايديكو هيا برنامج شدي هوري كدوان او اد يا اد ايدن حيسجلين دونا هادبا ما انتا انيقو دقبلو ايا وحان او كاعتمي مقالادا من ايا بوليس oon ku soo wareystay dad kala duwan hasugu jiraan fanaaniin iyo waliba ciyaartoydi xulka qaranka Soomaaliyeed u ciyaar jiray waagii dawladdi ay nabad ahayd hadaba barnaamijki oon idin soo diyaariyay aan idin daawadsiiyo marka hore to aniga oo dib isku soo noqon doono rahmatullahi wa barakatuh dhamaan dadweynaha daawanaya wariya tv wa ma satin een waxaan si weelnina la kulanno een ahmiyaro wada taqaanaan een anaga ka soo baxna meel ay Soomaalidu ku kulmeysay een ahmiyaro ku soo dhawow wariya tv een ahmiyaro sawdogti wa taqaanaan wa fanaan een aad iyo aad ee Soomaalidu heesis u xiseeyaan een barnaamijka caweyska wariya tv ee weekan oo hadii jeer ba aniga oo tuqbilo way idin la socodsiyo een ahmiyaro heesiisa ku soo qaadanayna een ahmiyaro een waxaan weydiinaynaa wax cusub ee socodsab iyo inuu soo wado sanadahan hadda nagu soo socday sanadkan ku jirna een ahmiyaro waxaad soo wada heesaa isma jiraan kuwa aan ahayn heesaa hore ha sax heesaa soo socda bisha ee December sanadkan ku jira sanadkan okay and dadweynaha caweyska wariya tv daawanaya maxaad u door leedahay heestay u door leedahay halayahay aad u badiyihiin ee heesu waa badiyihiin insha Allah laakiin haddii bugan doontaa ma kaa jirad soo wada okay heesahaagi horaan ku wadaa maadaama aan rabno heesaha kale aan daawasiina dadka ee midday jaceshahay oo wada daawasiina dadka waxaad daawasiin karaysaa heesiga een halka daawanaysa wariya tv ninka agtay taga waa ahmed yare oo wada taqaan hadaba heestaas anagoo dib isku soo laaban doono heestaas wax yar ee nala daawada Okay.
waxaan maleeynaa heestii axmeyra aad ka bogoteen ee hadda waxay la joogo xulki qaranka ee Soomaaliyeed waagii dawladda Soomaaliya nabad ahayd ee ragana arkaysan waa ragii xulka qaranka Soomaaliya u ciyaar jiray ninka waxa la dalmar ninkan shiiqi Sandor Ban Walla of Tamil and Sora Walla of Tam, and also the Gala, the Korega, the Afghan Taba, Okari, the Gobala, the Kamarin, Yokuka Bassa, Okari, my Wooden Canada. Senator Inshallah, Dalirado, Yaro, Yarway, and Brazilian and Kuso of Gran, that Farabadan, your Masurin Farabadan, or Yuna, Kaso Adam Malaka Duen, and Brazilian and Inshallah, a Belaman Dona, and Afrika, I think in June, and Sound Dona, Elio, Afrika, July. نكر هذا أكتر تقدر لو حويان مع الإدريس وها توبره بده كله جاي سومالي واجي نبته هاد الإدريس حكسر ده توريا تي في والله حسنت السلام عليكم بسم الله الرحمن الرحيم وحلقة أنا على ري وخذ جاب رئيس كلية سومالي ويك ومركز تبع طبعاً إنه لقى صوب لا إله إيو وحكلو انت حضر اي واحد جبتوه هو لا بدن عبد القادر انت علاس كنت سيبانو قبطو حكا لو بدن ام العيسى كمان زاهي يو قبلك اصبرت او قلت اي ودان هو لقاد بدن اي جبتوه انا بحان طبعا انا ما يريد او دادو اي خيط سديد سنة الى سديد جلو او قير يعني يو اللي عملو او وين او اكتاس بما شاء الله بكوس هو اوكتين مدك دبدو حكي اوكتين يا لك خذ ليش هيسمينا إن أنا كلي سكاب سيس روح لابن ورحت قعد أقول له من مستقبل كنا نقول من مركا بليراس من فرانك وين ما هسيب كنا فرانك وين غادر الشقة ومعلنك كبدو كله يا كارنك هاد كارنتينا وهو معلنك لوما عابي كبدو كارنك كبدو كله يا سامي كعب غادر الشقة واتقاعد مانتين أنا قاعد عبد غادر معنا عدم مرة مانتين وإن سلام يا تبعين ورياش تي في وريائيهم على المركز نهانجي الورشات قاعد الورشات وحياري جيري وقبض ميسكا لما انت اصحابتك كلو سويدن دقان السيدة وقبض ميسكا وكمين دي وقوكو ايو ضدان حد موقع الشيء كرنو انسلامة لما انتو مازن تيم حد دابا مركا كقضو بنو عيارتو دي حلق قرنك سوماليات يوايو وايو عياري جري حد دابا حانشوغنا لكتا لو يقانو لكاهون دبا سيدا ان ودو اوغناهي ددكنغا كونول مينيسودا اما اريغان مريكانكا ان غوبلكا مينيسودا وا غوبلكا اوغو ليغا بدن وها كو يالو 10000 او ليغ حدبا لغتن وخي كميتاي دورك ليغ اوغو وين لغتن وخي كو تالا برتمها مغالدا مينيابوليس ان برنامج كنغا مانتا او ميله بدن تاوناي سا هوران احمد يرا او سو وريسناي او هيستي نو دوراي يو ان عيارتويد خولك قرنكا سومالينا ايغنا كو سو وريسناي مغالده برتمهيدا ان كديب اني ماناي برتن لاكهون برنامج كنغا عويسك وريا تي في او حد يي جير با اد نوغا برتن انان ايدين كو سو ديارنو وخياله ايدي خيسا غلي او ان وريا تي في ميل بي جوغان اي دي سو دياريان او دا كلا سوتان وررك اي برنامج شدا ارما بولشدا
حتى برنامج كنغي عويس كوريا تي في او انيغو دوغلو بيد لسوسيني وحان دي كتغينا سيداس يو نبات غليو حبيك يا عيبان في ايدي حشيه.